ہاں، نہیں چل۔ ادا خوش ناڑی گلاب، دنیا خان گوری، مازر خان ٹوکا کنگا، سن 2020 سال سری مہینہ، تاریخ 20 ماہ پروگرام کنگا، علاقہ بغاوت سمیٹا ہوتا تھا۔ شاہ جی کا شوروانی سیرانی دعوت دا پروگرام بیگا، ادا فرمائشیں۔ استاد غنی ءِ فرمائشیں، استاد یار احمد ءِ فرمائشیں، باز آباد، سکرانی ءَ را محفل ءَ موجود ہیں۔ یک ادا ہونک گورشانی ءِ فرمائشیں، جلال دین ءِ واللہ گورشانی فرمائشیں۔ اور ناڑی استاد فرمائشیں۔ کولوا میر سیف آبادی فرمائشیں۔ ناڑی استاد ءِ۔ ناڑی استاد ءِ فرمائشیں۔ استاد کتال ءِ۔ استاد کتال۔ کتال ءِ فرمائشیں، یک ادا غنی چلگری ءِ فرمائشیں، ادا محفل ءَ موجود نشتی ہیں۔ سوت۔ سوت ءِ فرمائشیں، یوسف شاہد ءِ کمپیوٹر والا فرمائشیں، غلام محمد ءِ فرمائشیں، باز آباد، یک ادا گل محمد مری ءِ فرمائشیں، کولو ءِ کمپیوٹر والا ءِ، استاد فاضل ءِ فرمائشیں، ناڑی طرف ادا۔ سری عظیم خان ءِ فرمائشیں، محمد دین چلگری ءِ دبئی ءِ فرمائشیں، لال ءِ ہرنائی ءِ فرمائشیں، باغ علی ءِ، نواب علی ءِ، سنگتانی فرمائشیں، باز آباد۔ بشیر ءِ فرمائشیں۔ اور بشیر ءِ فرمائشیں، ابھی ساجد سمے بڑھ جاؤ۔ اللہ سنگتاں خوش کنا۔ کستریں۔ اولا کما بارے لڑنگے پشت، ڈیلا کے ما بے سرما۔ ادا موسم تیرے تو آکے، میری بازار خان دگا آرام یہ دیوار سو، یلی کی یانا یو، بڑی رہے در کتگا، بوڑے لڑے تا قابل، بڑی رہے دار گراؤ۔ اے یلا رب، یلا کلی رہے دار گرا، بارے گساگے کندے، تو کو کھاراگے سنگتاں نیما سن منا گو، افسوس وے یم کے مرنے گٹی یہی یا بیڑ، گوٹے بداری چمو، گوٹے سکورے مکتی دل میں نہ منی پیریا۔ نہ منی پیریا، دو منی اللہ دل میں نہ منی پیریا۔ جامے سساگے اگر تو تما جرانی تو تو آدو بڑدو جدرو۔ اے دیا تا سوا پٹھان سارا تیرو۔ پورا کسے نی کستو۔ ناز بازار خانے لتی اڑ تو بڑو کے چورو۔ لیا نیا تیل چے۔ انا بڑا سا سر بھریا میر شکا بار۔ تیرا مری رتی نفا۔ سید منا ڈھلی سکیل کل بھرگڑو، دکھاں یورا شاما پھلا چاری کل، مردی گرے ڈھل گندے، داران سنگلا گو کھلو ٹھوک بھرو، گسیگا پٹھان سارانی دریا۔ بجے ودار دے پاکنا۔ بجے ودار دے پاکنا، لومان نندی بنوے، باری سیال تھی ڈگوڑا سنگا جھنگا اندری، بابا تڑی، بھوتو پکا، بتا سر ناوا شڑی گڈی پھلا گھوری نوا۔ اے جی یلو، گڈی پھلا گھوری نکھا، بارے پھلا نظیر سو۔ بھئی علی ماں گفتگو، ہو گفتگا، پھلے بھری یا گرد خوشحال دلو۔ گرد خوشحال دلو۔